Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. Wa sallallahu ala khairil wara Muhammad wa ala alihi wa sahbihi wa sallama ajma'in. Wal mururu fil masjid. Wa tisga aladho. Tina haidhidhi bandib uruq والمرور في المسجد إيوه والاستمتاع بما بين السر والركبة لبدا سأشرحات دوذي وحوغان لوت لنا مركة والمرور بحارم لغن مريتان في المسجد لمراك حارم لغن إن خافت هذي بغيسو تلويثه تلويث المسجد مسجد كإلي ضروبته ليك إلي كت ضروبته هذي كبغيسو waka haram balile wayo li qaladi hadathiha hadath kaadi ba adak xeelki way ila akbar ki way wa bi hada kan dirti bay faraqat haidatu al junuba junub ki bay faruqaysa taw ku kala tagay soomaarit haythu mail lam yahrum an haram lahum fi haqqihi junub ka haqqihi mujarradul ubur haram kama hay inu masjidka ilanka ka galo ilanka kala ka baxo oo maro kan janaabada qaba way u banaanayd laakin ha iladu haday ka baqayso inay wax kaga tifqaan wa ka haramu siyanatan lil masjid masjidki baa la ilaalin in khafa talwithahu ba shardu bi tha'il muthallatha ay tadhiqahu bid dam inay ku dhoroobto siyanatan lil masjid li ilaalin darteen fa in aminathu inay wax ka daatan haday aamin ka tah talwiidki bay ka aamin noqot lamirku talwiidku u noqon kaana la hal ubur way mar kartaa laakin ma al karaaha way dulubka karaaha ma ahayn waa farqi gay wa inda intifaa haajati uburiha gudubka ay gudbaysa haajidiisa haday afoon dan la'aan haday marto dan la'aan بخلاف الجنوب با خلاف سن اسغا حقيس مركو مره يا كراه ما فين العبور في حق جنوبك حقيس مسجدك عمره بلا حاجه الامرا كراه ما لو ارن هي خلاف الاولى و لا رونا و لا في اي هي له الى كراه وحوي شارعي با امره ان لا تقو تنزيه تحريم بين نفته وكله بحيسا wihi dalilka oo nahyiga afreebahay muhtamal kale aan lahayn ihtimal kale on la awli kiraadu tahriim baalileya hadii dalilka ihtimal leeyahay la sarfin karo saasa loola jeedi ihtimal hayna kiraadu tanziih baa la oran wa marka julubka waa iska mari kara asagu laakin khilaful awl lay waay ma ogiisan naagtan oo haaylada kiraaha loo yi waa farqiga wa bila haajati ibla haajati ayda iyo julub kaba hadii labadooda ay haaji u jirta ka waran aydon talwiid ka baqay fa in kana lahu ma julub ya haaydu qaradu sahihun hadaylihi ka qurbi tariiq wadadu wadatoobiya maasha ay usocoto ama julubka maasha usocdo meel fagwa wada dheera lo mara laakin masjidka ali hadii iridka ka gal iridka ka baxan durbadi meesha usocoti wad gaareysa ay toobiyow ka qurbi dariiq wadid dhawaanteeda buway marka labadi haailadi joog fala karaahata haailadi karaaha kama aha wala khilaf alawla julub kiri khilaf alawla kama aha laba masal saasay u kala saarin yihiin masjid iray marta la yireeyey maxaa baxay dhahadana wa kharaja bil masjidi la yireeyey maxaa baxay al madrasa dugsiyadi oo quraanka lagu baranayay oo ilmiga lagu barinayay ee war rubud rubud guriyalki jamu ribad ba rubud bid martiya yani dhiji guriyal ba la dhisi oo dadka martada iyo ku soo degayaan waqf iska oho iska saaxado laakiin masjid ma ahad war rubud guriyalki bid martiyaad kale dhiji jiray jamu ribad aya rubud lagu jamciye bil lam ra wal ba rubud ka kutubin jamu kitab oo kale weey
iyo musallad ciid musallad meesha ciida lagu tukado ila maalmaha ciida masaajidka waa laga baha meel banaan oo barxad weyn ayaa la daydayo lagu tukada musallad ciid meesha ciida lagu tukul yaa baxday iyo milkul gheer meel oo masjid ahayn laakiin dadka nin iska leh inta oo dhan hadii la maro haayadoodu ay marto فلا يحرم عبورها إني قدبتو إسكب أماكن تان إني مرتو حارن كما أها ناك تحا إذا دو آهي أي قشنا أي كن قاتنا هذا حارن بكما أها إلا عند تحقق التلويث ضروبت حقيقة ودي دي أو ذني ذني تلويث إني هبتو إني وحكا قداتان مركا وحارم دكسي والسوق إمانا ومدي باتني بيسا سوما مسل العيدكي بيت رباطك مدرسة دي أما ملك الغير هدي إلا الله ملك الغير كهرت إذن الآن لما بقالي كره واتهاي هدي صدا تهاي نمركا إنا يكون نقات أيضا واكا حارم بالي لي هاي وضر دار بي لي هاي هدي التلويث يظن التلويث أما وحكا غداتا أي أقوم عليني سؤال الظن يشك يوهمي بالك لي هذا مو هاي ظن شك أما وهم مركز ظنك وحويه يقينك شيء وجود كيسي عدم كيسي قلبك وحكون رجع شيء إنه موجود يا وح إنه يهيم قلبك وحكون رجع ظني بالله شك المستوى الأمرين وح شيء موجود نمديسي عدم نمديسي قلبك وحكون سمينه إنه إنسان قتل ولا غيابه إنه لغني ولا شك يا الله وهمنا ضرفت عدمك يا رجحان وهاس إنان لهلي وها إنان اللعين يا قلبك كبضا وهمي بالأورن هيا وهمي إيه شك يذني غرصاؤك لبرو واتا هيا مركا هدي ملينيس أما أي هبتبا أما كنتا مركا أبي كحارم لغنيسا لا عند توهمه هدي ووهمونيس لألا قلبك يذن أكون رجحان يا إلي وحبك إيماني حارن كما اها مركه مسجدكي iyo dugsiyadii ay iyo wihi kale bayt rubadki iyo ribaadki musalla al-eidki iyo wal farqu anna hurmat al-masjid dhatiyya masjidka hurmadiisa dhati wa dhatiisa la hurmaynaya wa anna hurmat hadhihi aradiyya arad wa madrasooyinki iyo rubadki musalla al-eidki iyo هذا حائل المسائد كما مري كرتو هذا بغيس أني وحكا داتن بها لجرية وكال حائل وحا لمد فيما ذكر من له حدث دائم با لمد روح حدث كيس دائمة ناق بما أهل نمب واي أما ناق واي كمستحالة ويحيال مقبت لكن ديك شب ديك دريري قبت وساليسي باولي باول كشب كيس بوي أو ساليسي مدين أما مدين وكا قبانيس ومن بعلمذ به جراحة جراحة أيتها جراحة نضاحة بالدم ليك شبيش جراحة ليك سيدينيش أسلم أمري كرالي لي وحا الذي أو كي يابيس مسجد إنه حليس أيو الله قل لغم بولي هي واتهي فإن خيف التلويث ضرابط أو بشيء من ذلك هذه لغبغة هيا حرم العبور نجاسدي كاق وبنيس ما مري كرتيد حيل كلي ما وإلا هدي أن لقب بغني تلويث لجاسي ذي كره إنه وحكاغة تفغان كريها اللي واي إلا لحاجة هدي حاجة بلا كراه اللغن وكذا سائر نجاسة الملوثة أما ملوثة نجاسي قوينيذ وحد روبي سي ولو في نعل أو في ثوب كبهاقي أن نجاسة له مرضادي أن نجاسة له أو وليب قوينا مسجدك إلا لقشو أيضا الصداس أوكل أبي حارم أن لغن إسان فلا يجوز إدخال النجاسة على نحو النعل كبتي إيه أما ألابتي بعضي إيه مسايدك إلا تقليدو مبنانو إلا بشرطين لما شرطي أبيكو بنانتا كو أي أمن التلويث تلويثك إنو كآميه بعبت كدوبيس مسجدك وحبا مقاره يعني لروبط إنو كآمن لغتو كو هدين قلينتو كباها قدها أتسو قلين ليسو وأي يكون لحاجة دل إن أسوق جلسه كخوف الضياع أما يكاد يأمن حمرت جوكا أما لغاحة للبو ذا إسكا سوق شو لكن بقى سوق جلي هاي واكوب اللان تاهي
ay labada haajo lagu soo gelin karaa ama zamanu amni iyo ayada saudiga iyo xujeed way la yaabayaan kabaha markii mishaati la soo galay xujeed ay soo gelinaya ila tuugadi aan dhibtay buugta ay tuugadi mas koola la ordo ila xaday ma yaqaana markaan mishaati aan soo galino way la yaabahay taajubahay kayf ya haaj ila sahara yey kuleeyin marka gadaasha waaba la iska dhaafay xujeed waa iska soo nin gulub kabiis uu soo qaadana hey marka tuugadi aan dhibtay buugta marka tikii tumanaad gal marka kii tumanaad wal istimtaa wi baabeena surati war rukba matrigi waayad kii tumanaad wal istimtaa raahay siba haram lugan bima beena surra hudunta war rukbati jilbaha lowiya lahadoodi oo laga istimtaa haram weeyo mubashara istimtaa marka le ayal mubasharatu لباشرتان وبما بين سرة والركبة ولباشر مركز استمتاع بي أهانب ناك تادي جاريد ملك قواهي استمتاع بين سرة والركبة وكحارة بالليل سواء كانت بشهوة أملا مباشرة شهوية شهوة آمبا بين سرة والركبة لو مؤقل زود بما بين سرة والركبة بوضي وضي أكلو مباشرة سواء كانت مباشرة بحائل أملا حجابها أولا يقول أولا حيني مرهد وضي أكل باشر هاي وبغير غير الوضي أكل باشر حرام واي حيث من الله حائل أن حجاب أولا حيني ولا بد أن تكون المباشرة إن أهاتو بماغي أو ينقض مسه الوضوء ويسد برين هاي ليخرج السن والشعر تموك تتابتئ ميله فلا تحرم مباشرة به الحاصل هرد. والحاصل أن بدل المرأة حال الحيض ناكت بدك إذا حالك حالي ذي سب بالنسبة إلى الاستمتاع والمباشرة مركي لا فيريو على قسمين لا بقي بضوع أحدهم على بدك بيدمتك وذا بيبا بين السرة ما بين السرة والركبة تاسي وحارم فيحرم على الرجل المباشرة فيه بك حارم لغريس آه معنى فيه ذا مكان كاس بين السرة والركبة مطلقا محوك وضع سواء كان المباشرة بوضع أو بلمس تتعب شأم وضع إن كان تحت الثياب مباشرة هذه مرض هوس هذه جل كذي بل إذا ما تلحية بخلاف الاستمتاع بغيره ما ماشى بغيره ما ود استمتاع بخلاف سنو بغيره ما وضع إيو لمس غير كي لا استمتاع كنظر بشهوة شهوة أفيرين كرناك تو أتقبتو أهائل شهوة الله فيريو فإنه لا يحرم نظر قاسي ما حارنتو بها يالي يعني بما بين السرة والركبة hataabalina lagu jiray moogi ha feerin wala ka dhishin ha yani uu feerin kara waay maani sida uu heeyay wa tahay talabaadna waxa weeye mubashara oo fowqaha fowqa thiyab marada korkeedu ka taabala hadii wada ay ku saabsan tahay fayaarumo eela ama bigaar wadi fala mara saarane talabaad wathani wa ma adabe ma bayna surra wa rukba wahi ka soo hara taas mutlaqan haaran ma halay ninku un baa leeyay bayba bayna surra wa rukba u dhawaanin aydu naftadi surrada iyo rukbada beenkooda ninka inay ka ilaaliso waa inay taabtiso waa ka haram aydu naftay wa taan wa yahrumu ala almar'ati wa ka haram wa hiya haidun aydu haila antu bashara ar-rajula ila labashariso bima bayna surrati wa rukba ay kula basharatan fi ayi juz'in min badani malka soo jirkiisa kamid bayna surra wa rukba inay taabtiso wa ka haram na ولو غيرها ما بين سرتي وركبتي باش اي تابسينيس نينك سرتي ركبتي ما اد ما جيركي كلي تابسينيس بما بين سره وركبه وايو لان ما منع وهي لغا ريبي من مسيه تابشديس نينك لغا ريبي يمنعها وها كريبه ناكت ايدنا انت مسه اني تابسيسه زوت به ما وهي اسغا هتابن ليدي ايدو اني تابسيسو واك حرب غليه نفتهد ها اس الهالسن اسغا هتابني باليري موقت إذن وحالي ليه أدنها تابسني هتابسني معنى بأي جزء من بدنه هو مركة أيضا نفتها ما بين سرة والركبة ليه أدو بين سرة والركبة تكا بين سرة والركبة هتابسني ما أمرات بين سرة والركبة ننكاغي هتابسني بأي جزء من بدنه يسيبو إعلين هيا شيدانك أكالمين إلو كل وقاع يا حلس علي ليه بس أنت أنكو دينو وهي مهمات كهذا
وان شاغلي بالي لي واتهي فصل في بيان العجز عجز بيانك سو فصل يهايو ان استعمال الماء بها استعمال كودو لغا عجزي يعني باب طيب بصوادان اسباب تيمم ثلاثه سدحوي اسباب تيمم تيمم كسببه سو ثلاثه سدحوي اي سبب ايا اسباب لو جمع وجمع تقصير اوزان جمع تقصير بكمل اي ثلاثه سدحوي كو فقد الماء بي اللوايو حسا لغوايو او شرعا لغوايو وامدوا تن لبادن والمرض جروي تن سدهان والاحتياج اليه الى الماء اللو باهدو لعضش حيوان حيوان اونكي حيوان كو محترم لحرمي كو اسباب تيمم واسدح بكلي سدح دا فقد الماء باللوايه حسا او شرعا في السفر او في الحضر واجوجيا غرغيس اما سفر واي بيا لوايه حسا لو ما بجيدو او شرعا اي عدو باكو ديدهيا دوغاك باكو ديدي ار او دوو بلو حبا حبدا دحايس اي مارك بيه وا الله دا ايغو اسك موجوده كمعدوم اي وا اسكت بوريسنيسا مارك الا ما بغاري كرتيد آه موجود او كمعدوم معدوم او كموجودين آه زبد قوري جري شيء هو معدوم او كموجود بلميده اسون لهيني بموجود حوقيس قادنا ديدي مقتول كو واه وحالي رننك هدي لا ديلو نن هدو ياهي بقول با كوجود مقتيس بقول واه ناتلا وا كنتم بالي ديدا سمركا اسغا لغا دخلا ديدي يا قادنا دتي دخل كي لها وحال ليهي اسغا ملكيي قبيل بوته نفط ان كبحن يومكتي ملكنا مركزو كدنت يا ليلي تاسا لقدره هذه معدومه كموجود اوا نمان هدي دمانين الى مركو دنت لي مكت وجوب الى هي سوما ما بد دمانين ما وجوبا مركه وحا لقدره شيغي او معدوم كبا موجود لا قدر اه وحا لقدره اسقو نول بو بقولكي ملكيي كبعدي بو دنتي يا ليليا تاسا لا قدره marka waxa ka dhahala magti waxa dhahalka iska leh maalintoo dhimanahay dadkii dhahali laha ayaa magta qaadanahay waa xoolo uu ka dhintay baa laga dhali xoolo uu ka dhintay weeyaan ilay ay waa milkiye marka soo ka dhintay ilay marka ka macduum macduum oo ka mawjood lama dawaay hada faqdul maa yahsal oo shar'an hadii bihi aad u jeedo laakin ha u dhaw loo dhawaan karin ama maral baajire waa ku dhimanaysa ilayahay oo taqtarki uu ka reebo بيها موجود بها اسكا اهدين كمعدوم بي لمديهن فقد الماء حسا او شرعا مركا فقد الماء مكانك اجوغا مركا وحالو فيرين حد الغوث حد القرب حد البعد سد حدان الو كلا قادا واتاي سد حدان مدو افراد بكاش كوشيغي لكن تن افراد سد حدو بي قدو قليسا هلكو بس بس مسلا لديرتي لكن كون بي كمن دقون حد الغوث محل إلى هذا ميل أو كالي إسو غارا سفريد كل جيت هذا ترى هذا أي مغلي لحيا أما ذاتك ديغانك حد الغوث اللي إلى هذا قمونك اللي قال ميسو كتلا أهيو كو انت هون هيا إن لأك حداد خبطو إنا بيا لغي هلي بيا إنا لغي هلي حدي أد خبطو آهي حدنا واحد أو قد بيسار حد القربي حد القرب حد القرب ما هو نسب فرسخ دد هدو ميل دغ مسافرين تمركي ميل دغان ميل بابيا لغا سو دلانتا لغا سو دلانسدا او اوسكي لو دونتا ماشي مسافر كفلو وجد ما يسير المسافر لحاجته من هاد كدي هجري وان ميل سدا سو نسب فرسخ هدي كو جيران وقت غنا اوسن كا تگين نفتادونا امن اوتها إن أقبس دبيها سواجبها وتيمم كمكاء صحية لكن وقت قيبا كاتقها نفت هذه آمن أمته واد بوري سبال إليها حتى حد الغوض كنفتيس هذه النفت هذه آمن نغو ويدو واد أبغيسو وإسك بوري سبال إليها كان مقيما أو مسافرا ها هذا من حد البعد بالي هذا نصف فرصة وحكسر رأيه واحد
مسافر كأبا جاري كرو قال بيها صوت لانسو ماشي ودقو ميل وسن كسو إذيقن كارين هذي بيها الجيران تيمم با مركز يا عينو هيد تيمم يا عينو سد هذا حال اللي واي مركز فقد الهوسو كقول هيا فقد الماء بيو اللي وايو حسا أو شرعا يا لو واي مثلا رفيقين تباك يدك جدال مريسا هذه مانتا اتيرادو وان بيان دوننا ولا لغا تغابا واسك بوريسنا يا لغا تغين سفر كي با خالص اكلغا البحيس فقد الماء حسن او شرعا او لغو وايا تاسي وا شرط بالي لي هي والمرض با سبب تي لباد نغانيسا جرا جرت جرد النفط هذا سد حقيبه لو كلا قادا الا او جرا جرتي هبوريسه مركي لي هي ولا كلا قادا كو biya ka weesaysigoodi ama qabeeskoodi naftadi inay dhimato ama hebanta inay go'do ama ma go'aysay manfaadi ay baysho saddexdaas waa waaba ku dhimanaysa ma hebanta ya go'aysa ma aha way beelisa wax ma amalkeeda burahaya mar haday sada tahay ah biya waa la iska dhaafi waa la boorisan baaleeyahay waa tahay mid taas waa سبب كلام بركة لبعض هبنتي ما جويس لمشا كما بقى هي هبنتي ما بيريس لكن وهو كعبسانا مدد إلى زيادة كبقى جريدة سي زيادة سدام بيها لقى دينين أما دربدي ما بكسليس ولا جيدة ساس دهانيس أما وهو كعبسان وبكسنا لكن شهر الفاحش مال موغانيس ووجي جي جامعه ويو قاب دراي وبكسليسا بوقت مركا اي فولحوم اي دافيسا بيا هدا لغا ديني مر هدا يسدا تهي والا بوري سبالي ليها والا اسكت لاف اشار الفاحش كاسا لغا عرنا او في عضو ظاهر اما دربدي مبوك سليسي يا ليها انتا لو تكترى لغا لحريران محا بحي مر الكلو خفيفة بحي بالي ليها محو يهي اي خوفك وا شينا يصير هوسو كليها كأثار الجدري جدري راتيس جدري عددي وا عدداس هذا بيها كدين حتى واسك بوكسليسا لكن اد بوكستي ده من مدوغي و باقي هانا ماشي فنك كو يالي من مدوغي س باقي وانا اسك جيرك اسم راهيا تاسي واسك خفيف وهي مل بوريسن هي تاسي وا لويسيسن بوليه بيها تاس لوغه ما هره يوليه تاس لوغه ما هره يوليه هي وا لبوريسن كاثر الجدري او سوادا قليلا اما شهر الفاحش بحيس كاد لكن ابنها ما الظاهرة يعني مرها دي صدا تهي بوريش يواري بي مركا سيد جهدا وقلت لمن ايسا اما هبنتا قوي ياتك لا حرير ايسا فرع للمريل اي اعتمد في ذلك قول الطبيب العدل في الرواية ويعمل بمعرفة نفسه حيث كان عالما بالطب سداوي ننك مريل كي اسكن قول الطبيب اسكن طبيب كعادل كأول كيسو أسكنا عادل الرواية كي حديث كي أولي اللقب سنجري أدونك باسو قال أهويل إذو باسك سو قال يسؤل عادل الرواية هقول كيسو وأسكن كرالي ليه واتهي نفتيس معرفة ذاذنا وكو عمل فالي كراها سيقابا طبيب وكو عمل فالي كرالي ليه لكن تجربة نفسه كو عمل فالي كرو لبعويك إسخلافي أو باختلاف الأزمنة مركي أو وجوجو مقالة إلى تقتر بولا حريري كرامو إن إيه لبايس أو إنكلا لكن هذه بادية وياهي وتقتر وصل الله حريري كارين وحوقا مركو أركان وكو درسنا هي تجربة وكا قاضي مركاسي وكو عمل فلي كرال ليهي واتهي تاسو ومركي سدحات والاحتياج إليه إلى الماء بيه بالله باهذي لعضش حيوان محترم حيوان محترم حيوان محلي هذا نفلي وي وهي نفل سوق ليوا قيل يا الله يعري كليها هو غادرني هذا النفط هذا كجرد حيوان محترم أباهن نفتيس أباهن حاسك يا أباهن عرورت يا أباهن ذاتك كل جري سفريدة أباهن هذا ذاتك كل جري سفر كأذوتهين بيا هذا الله لمن هي مكوي سيسك تواكا حرام واكا حرام هذا ترى واكوي سيسنا ولقى حيوكي كنا هو سكك ورهيا نن أومن أو أول أول لمن هي
كبيها هاي تاني وصل أول أول دماني هدو أول أول دمان هيا والود دينا بيها اسيبو كويل وأودي دي وكل الدقالي كرا هذا إس دقاشان هو سكا قرا هدي أدشو كي صاحب الماء جا ضمان والولي صاحب الماء جي يا واحد دي له يقو لكن نينك باهنا هدي للدلو كاس اللماتي والسكولية لكن صاحب الماء هدي للدلو فهدرون هدروان بيها محد ودي دي بالليا لابد ور بيها أوم بالور دي منها يأسي كان مو أمنات مو كسينا هي فوضى لسداري والس دقالي مت كودات دين تايد دمرك كي بيها او أمنا هدي للدلو والسكولية لكن كي بيها دي ده هي هدور دين تو لسكما لها مالي سدا سوال هوستارو كقورا هيا أون كخطر إهبوك مرك بيها رفيقين تاد أباهين يهين مسلمين تو محترمين تو أباهين يهين مكو ويسيزن كتدوا والإحتياج سبب تسدحات بيها والله يا لكن ويريهين والإحتياج أطلب قبض وي إليه إلى الماء بالله باهين يهي لعضش حيوان حيوان أونك بالله باهين يهي حيوان كو محترمين أولو حرمي حيوان أولو حرمي لكن هدي او اذن اول او باهر ويسات او باهنت وربيا ان كو ويسيت ايغا غدو اما اسياتري من كا غداي من كو سينهيا مل دغاليكت اسك بوريشو مركاس هدي سدا اد كول دغاشو او نيكي اد وها ييشو والوليا الى او ما اد دمنين ويسلي ربتي تراب عيد بابا طالبيا نيكي لا دو كو ديدي مل دغاليكت تاس هي وها دون هوسي كقور هوستو كقور هيا مركا حيوان او محترم ليريه مد كان له حرمينين محوية هاي مرك مد كان له حرمينين وبيها اللسينين واكي هابو أبا هناده هابو أبا اختي عن لسينين غير المحترمي كان له حرمي كان له حرمي غير كي ستة لحوية كو تارك الصلاة وي وزاني زاني وي المحسن وحضوريستي اسم فاعل ويد غير قياس وكو إيمان أحسن فهو محسن ماشي لديه لها فهو محسن سيد مفلج أو كلوان مفلج كيف فقير كأها يا لليه مفلج بقياس كأها أفلج فهو مفلج اسم فاعل ساكت غير قياس كو إيمان ساكت سيد اسم فاعل رباعي أفعل مركي لقب بها أهانجري ويخيارات ليسوا معها أحسن فهو محسن وكي هوري أقور سيدي هوري أقور سيدي للا كل ما يناكت زان ذي المحسن وخضر رئيستي هوري أقور سيدي وناكت للا كل ما يواني بلا حرمة والمرتد كي ردوا دين الإسلام ككل لابتينا حرمة ما لها والكافر الحربيون أسل صدا أسل حرمة ما لها والكلب إيجي على قور بقنجويس كها إيه والخزير والضوفار ليه دار غير محترم شرحات دي أبا هاي المرك تارك الصلاة كحرمة ما لها اللي يريد صح واي لكن مركي أول لسيني حرمة ما لها اللي هي قورتين واي بعد أمر الإمام والاستدابة ندبا وي بعد أمر الإمام والاستتابة ندبا وأمرك إمام كفره ورهوي سلادتك إلهي كبك هذيك لدلبتك حكم انتها هذو إمام يري كبعدي بيه أبغت إليه مالا سيناه وسن سلادتك ورساك غتاو لكن قبل أمر الإمام والاستتابة مركيت إمام كبولي ما فارم وأغيسين ما سيني ننكر هري أتكو إلهي أنه هديك الوالو الدلادي آهي ما فرم بإمامك والله سينا بيه تارك صلاتك آي تازد أبرارك مطلقا هو قادرين أوه تارك صلات ميه ما الله سينا هي ما تفصيل كسا كتيران إليه إمامك مركو أمري بعد أمر الإمام والاستتابة ندبا كبعد أتكو وايو هابا بغتياء آي ما الله سينا هي ديلو كوحكو ميه واتاهي كلا بعد زال المحسن بالي لهذاك على غير قياس بكوكيني مركز شروط الإحسان محسن كمحسن الزنا يا محسن بذف بالك لي لهذاك محسن كلا باب ولي هاي هاي مركز إن شاء الله شرحات درسك كلام إن شاء الله يا شرحات كل ما يشتري دونا والله سبحانه وتعالى أعلم بارك الله فيك اللهم اجعلنا تائبين سالمين غانمين فائزين مستبشرين بالجنة مع عبادك الصالحين